دل لڳيء جي ڳالهه آ، عشق ڪي ڪمال آ. پيار ۾ پيا پنڌ ڪرڻا، عشق کي سلام آ. وعليڪم السلام، وعليڪم السلام. يار سلام آ توهان جي ڀينرن کي، جو ڪم سائين ڪري ڏيکاريو. هڻي وڃي هنڌ ڪيائون. هاڻي توهان به ڪا تياري ڪيو. 200-300 غيرت جا ڪيپسول کائو. ها يار واهه جو ڪم ڪيو توهان جي ڀيڻ. اڙي توهان کان ڀينرون معتبر آهن يار. ها حاجي لڪڻ تون صفا صحيح ٿو چئين. اسان جي نه ڀيڻ ادي جيڪي آ مرداڻي اها ڪهاڙي تکي پئي ڪري ۽ اسان جي ٻي ڀيڻ جيڪي آ حاجاڻي اها وري ڪاتيء کي تيز پئي ڪري. ۽ توهان ڇا پيا کوهيو ڊڀ؟ اڇا ته ٻئي ڀائر تڏهن آيا آهيون نه. ڇا جي لاء؟ ان جي لاء آيا آهيون ته اسان ٻئي ڀائر صفا ٿڌا لڳا پيا آهيون. اسان جي انجڻ کي گرم ڪر. چلو ڪوشش ڪيان ٿو. ها. ڪارو سيڌي هلائي ڪريو. ماما چاچا اڄ لڪڙ سيڌي کي چت گهرائي. اڙي عقل جا انڌا پيٽرول ٿو گهرايان. پيٽرول؟ توهان کي پٽ پيٽرول پيئڻو پوندو. اهو توهان تي آ ته ايراني پيئندو يا عربستاني پيئندو. ماما چاچا اڄ لڪڙ پيٽرول اسان جي اندر ۾ ويندو ته پوء گرم ٿينداسين. جڏهن توهان جي اندر ۾ ويندو نه، منهنجي چوڻ جو مطلب پيٽرول، ته پوء ظاهر آهي پيٽرول کي باهه لڳندي ۽ انجڻ گرم ته ٿيندي نه. اڄ لڪڙ پوء ته اسان جنريٽر ٿي وينداسين. اڙي جنريٽر نه، اسڪوٽر در در بس زرڙاٽ ڪندا ويندؤ. نيرل ۽ ڀورل ۾ اهڙو پر وڃي ٺوڪجوس. اڙي پيٽرول تيز آ نه، توهان کي پڄي ئي ڪونه سگهندا. بهرحال ائين بيستو پيا ڪجو نه. ته پوء وارو ڪري نه ماما چاچا حاجي دڪوڙ دير ڇو ٿو ڪرين، اسان کي پيٽرول پيائي تڪي پلاند ڪيون وڃي نورل ڀورل کئون. گهرايان ٿو پر پيٽرول پيٽرول. مينهن کي جيت پيا گهرايو اٿم. رکيو الائي ڪاٿي ته. ٿيو آ هيڏا پيا. هاف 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 تون. مطلب ته اڌ مان پيا. اٺ ڪر 8 ڪر نه ته. مم چچا حاجي نڪر هن مچ کي جهل. اجي لڪڙ هاڻي ڇا ڪيون؟ هاڻي سچ هاڻي جي تي. اسٽاپ. جانے دو جانے دو جانے جانے دو جانے دو جانے دو۔ سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.